والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا نبي الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا شافي المذنبين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليكم يا أهل البيت فاطمة جدنا السلام، السلام عليكم يا ولي كاملين. أعوذ بالله من الشيطان الرجيم، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحان قدوس ربنا ورب الملائكة والروح، سبحان قدوس ربنا ورب الملائكة والروح، سبحان قدوس ربنا، سبحان قدوس ربنا ورب الملائكة والروح، سبحان قدوس ربنا ورب الملائكة والروح، سبحان قدوس ربنا ورب الملائكة والروح، سبحان قدوس ربنا ورب الملائكة والروح. أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه، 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين.
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الذي من الجنة والناس. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل على سيدنا جاهر شمس الضحى بدر الدجى أحمد آخري. اللهم صل على سيدنا جاهر شمس الضحى بدر الدجى أحمد آخري. اللهم صل على سيدنا جاهر مولاي علي حسن حسين ما جهران يا علي.
اللهم صل على سيدنا جاهر مولاي علي حسن حسين جوهران يا علي اللهم صل على سيدنا أنبياء جو درود সোনার মদিনা রাসূলুল্লাহ ফকিরাও যায় রাসূলুল্লাহ ফকিরাও যায় মা ফাতেমা ফকিরাও যায় হাসান হুসাইন শেরে খুদাই আলী মরে তো যার ফকিরাও যায় আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা আম্বিয়া বেজো দুরূদ সোনার মদিনা রাসূলুল্লাহ ফকিরাও যায় রাসূলুল্লাহ ফকিরাও যায় মা ফাতেমার ফকিরাও যায় হাসান হুসাইন শেরে খুদাই আলী মরে তু যার ফকিরাও যায় আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা নূরিয়া বেজো দুরূদ সোনার মদিনা রাসূলুল্লাহ ফকিরাও যায় রাসূলুল্লাহ ফকিরাও যায় ওয়াসকুরুনির ফকিরাও যায় আবু বকর উমর আলী উসমান গনির ফকিরাও যায় আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা নূরিয়া বেজো দুরূদ সোনার মদিনা রাসূলুল্লাহ ফকিরাও যায় রাসূলুল্লাহ ফকিরাও যায় হাসান হুসাইন ফকিরাও যায় গাউসুল আজম গরিবে নেওয়াজ উসমান হারুনির ফকিরাও যায় আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা নূরিয়া বেজো দুরূদ সোনার মদিনা রাসূলুল্লাহ ফকিরাও যায় রাসূলুল্লাহ ফকিরাও যায় শাহজালালের ফকিরাও যায় নাসিরউদ্দিন কুতুবুল আউলিয়া হযরত আকবর আউলিয়ার ফকিরাও যায় আল্লাহুম্মা সাল্লি ওয়া সাল্লিম ওয়া বারিক আলা আবদিকা রাসূলিকা মুহাম্মাদিন ওয়া আলিহি ওয়া সাহবিহি সাইয়্যিদিনা মাওলানা ইবনে মুহাম্মদ ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি ওয়া আযওয়াজিহি ওয়া সাহবিহি ওয়া আজমাইন كما صليت وسلمت وباركت ورحمت على سيدنا ابراهيم وعلى ال سيدنا ابراهيم انك حميد مجيد اللهم صل وسلم وبارك على عبدك رسولك محمد وعلى اله وصحبه من سيدنا مولانا نبينا محمد وعلى اله وبيته واولاده وذرياته وازواجه وصحبه اولهم اجمعين كما صليت وسلمت وباركت ورحمت على سيدنا ابراهيم وعلى ال سيدنا ابراهيم انك حميد مجيد اللهم صل وسلم وبارك على عبدك رسولك محمد وعلى اله وصحبه من سيدنا مولانا نبينا محمد وعلى اله وبيته واولاده وذرياته وازواجه وصحبه اولهم اجمعين كما صليت وسلمت وباركت ورحمت على سيدنا ابراهيم وعلى ال سيدنا ابراهيم انك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الفوات وتغفر لنا حاجات وتغفر بها من جميع السيئات وترفعنا عندك درجات وتبلغنا بها الصلاة من جميع الخيرات في الحياة وفضل الممات إنك على كل شيء قدير صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله
العالم اسمه مكتوم منكوش من الكلام سيد الهرم العجم جسمه المقدس المطهر منفار في المدهرم شمس الضحى بدر الضحى صدر الله نور الظلام جام شام شف الإمام شاهد الكرام والله واصل الزبر خاتم بركة من السطر المنتهى مقام المكتوب والمكتوب مقصود المقصود موجود سيد المرسلين خاتم الأنبياء المدمين آل سواري برحمة للعالمين راحة العشق من المسكين الصمت العافين السراج السالكين من بالقرما ساكين سيد سقل النبي الهرمان سيد سقل النبي الهرمان إمام قبلتين في ترين شاهبك وقبس المحبوب رب المشكم ورب المقبين جد الحسن الحسين مولانا مولى الاسلام بالقاسم محمد بن عبد الله ونور من نور الله يا أيها المسكون بجماله صلوا عليه وسلموا تسليما جل مولانا كريم رحيم سبحانك يا معبود سبحان الله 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 سبحانك سبحانك الذي مشهور الحمد لله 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 رب الاسلام والمقام لمن حدث الرحمن قال جل جلاله الله اكبر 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 الله أكبر حمدا كثيرا لا إله إلا الله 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 ولا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم إلا الله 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 إلا الله
illallah, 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 illallah. La ilaha illallah Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam. Allah, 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 Allah. La ilaha illallah Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وذلك نجزي المؤمنين. ربي أني مسنا ضر وإبراهيم أوفوا بأمر الله إن الله بصير بالعباد. حسبنا الله ونعم الوكيل. نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل. ونعم المولى ونعم النصير. ربي إني مغلوب منتصر. ربي إني مغلوب منتصر. ربي إني مغلوب منتصر. يا هل المشكد يا هل المشكد يا هل المشكد يا هل المشكد يا هل المشكد. يدا في البلد يدا في البلد كافل محمد كافل محمد. يا شف الأمراض يا شف الأمراض يا شف الأمراض يا شف الأمراض. ولي الحسنات ولي الحسنات ولي الحسنات. يا كافل محمد كافل محمد كافل محمد كاجل الحجات يا كاجل الحجات يا كاجل الحجات. يا حي يا قيوم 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 يا حي يا قيوم. يا مقلب القلوب ثبت قلبي على دينك. يا مقلب القلوب ثبت قلبي على دينك. يا مقلب القلوب ثبت قلبي على دينك وإيمانك أجمعين برحمتك يا أرحم الراحمين. والفاتحة. لا إله إلا الله محمد رسول الله. اللهم صل على
নবী আলী মা ফাতেমা হাসান হুসাইন পাঞ্জাতনে নবী আলী মা ফাতেমা হাসান হুসাইন পাঞ্জাতনে লোক কোটি সালাম জানাই লোক কোটি সালাম জানাই পাঞ্জাতনের পাগে চরণ আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ বেবে দেখো মনে মনে প্রেমিনী করছ নবীর শনে বেবে দেখো মনে মনে প্রেমিনী করছ নবীর শনে নাইলে টেগে ভাই খুঁজে হাসরে নাইলে টেগে ভাই আসরে মোহাম্মদ ইয়া রাসূলুল্লাহ আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ আপনি নবীজি দয়া করলে পূরণ হবে বাসনা আপনি নবীজি দয়া করলে পূরণ হবে বাসনা ওলি আবেদালে কাউসে কুতুবে ওলি আবেদালে কাউসে কুতুবে আপনার নামের দেওয়ানা আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাওলানা মুহাম্মদ ওয়া আলা আলি সাইয়্যিদিনা মাওলানা मुहम्मद दुश्मनी को सुनने वाला बेकस का गमकार दुखी दिल का यो सहारा अमीर रोजे शुमार नबी जी अल्लाह अल्लाह আল্লাহু লা ইলাহা इल्लाहु अमर अल्लाह अल्लाह अल्लाहु ला इलाहा इल्लाहु अमर अल्लाह अल्लाह আল্লাহু লা ইলাহা इल्लाहु
আল্লাহু লা ইলাহা ইল্লাহু আমার আল্লাহ আল্লাহ আল্লাহু লা ইলাহা ইল্লাহু রাহমাতুল লিল আলামিন নবীজি আসলেন এই দয়ায় রাহমাতুল লিল আলামিন নবীজি আসলেন এই দয়ায় রে আসেন সবাই দাঁড়াইয়া সালাম জানাই নবীজি আল্লাহ আল্লাহ আল্লাহু লা ইলাহা ইল্লাহু আমার আল্লাহ আল্লাহ আল্লাহু লা ইলাহা ইল্লাহু আমার আল্লাহ আল্লাহ আল্লাহু লা ইলাহা ইল্লাহু আমার আল্লাহ আল্লাহ আল্লাহু লা ইলাহা ইল্লাহু सबसे आखिरा में सबसे अबिजल सबसे आयो वाला सबसे आखिरा में सबसे अबिजल सबसे मेरे मालिक जन्नत का से नियामत मालिक जन्नत का से नियामत सबसे आयो भला नबी जी अल्लाह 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 ला इलाहा इल्लाहु अमर अल्लाह अल्लाह अल्लाहु ला इलाहा इल्लाहु यासीन ताहा कामिले वाला कुरान की तफसीर यासीन ताहा कामिले वाला कुरान की तफसीर मेरे हाजिर नाजिर साहेब कासिम हाजिर नाजिर साहेब कासिम हया सिराज मुनीर नबी जी अल्लाह अल्लाह अल्लाहु ला इलाहा इल्लाहु अमर अल्लाह अल्लाह अल्लाहु ला इलाहा सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु
للعالمين بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنة جميع خصاله صلوا عليه وآله لا إله إلا الله محمد